ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪ نيو ڏيندا هلون ته اڪري چودڳي ۾ برسات بعد ماڻهو تاريخي ماڳ ليلا جا آتڻ تي پهچي ويا آهن برسات بعد تاريخي ماڳ جي مٽي مان نڪتل لوڌا رات حاصل ڪرڻ لاء ماڻهو ٽولن جي صورت ۾ پهتل ڳوٺاڻن کي مختلف قسمن جا پٿر سڪا ۽ سونا زيور هٿ آيا آهن. تاريخي ماڳ جي لتاڙ، برسات پوڻ بعد تاريخي ماڳ ليلان جا آتڻ مان سڪا، چوڙيون، مورتيون ۽ زيور ملڻ معمول بڻيل. ناظرين عوامي نيوز پاران اوهان کي هڪ اهم بريڪ نيو ڏيندا هلون ته اڪري چودڳي ۾ برسات بعد ماڻهو تاريخي ماڳ ليلا جا آتڻ تي پهچي ويا آهن. برسات بعد تاريخي ماڳ جي مٽي مان نڪتل لوڌا رات حاصل ڪرڻ لاء ماڻهو ٽولن جي صورت ۾ پهتل ڳوٺاڻن کي مختلف قسمن جا پٿر سڪا ۽ سونا زيور هٿ آيا آهن. تاريخي ماڳ جي لتاڙ، برسات پوڻ بعد تاريخي ماڳ ليلان جا آتڻ مان سڪا، چوڙيون، مورتيون ۽ زيور ملڻ معمول بڻيل.